عبدالرحیم۔ واجہ ما وتی واکسن جتا ناصر آباد شریف۔ ما واجہ نیارے ما پہ ماشاءاللہ شمے بلوچان ایں۔ اے واجہ کار ہم آغا آدم ایں، ہما وتی واکسن جت۔ اے نہ جتنی، جتنی بہتر ایں۔ ایشی تمام دکتران، تمام دانشمندان کشف کرتا کہ باید بجنینی و نہ جتنی، جتنی وشتریں۔ پہ امید خدا سعی کنیں کہ تمام اینا اے واکسن بجنیں کہ واکسن وشیں چیزے، اے واکسن اگہ سلیں چیزے بکنیں و مردمان نجت۔ تو انشاءاللہ کہ ہمت کنیں ہر چی زودتر اے واکسن بجنیں۔ دوستان عزیز، عزیزان، واکسن بجنیں حتما۔ ما الان جت، من و اے واجہ جت، آغا ہما رحیم انشی۔ ہاں، کہ باز، باز زحمت کشی، کت پہ کت گردی داری، ما شما پہ ما شما کہ ما شما واکسن بجنیں، پس شما و بیائیں حمایت بکنیں ایشی واجہ کہ بیائیں واکسن بجنیں۔ رحیم جان، تو ہم گوش کہ بیائیں جنیں بچکانا۔ واجہ واکسن بجنیں، تمام دنیا بہ نتیجہ رستگ کہ باید واکسن جنگ بیت تا اے بیماری کنترل بیت، وگرنہ با فاصلہ گذاری و تعطیلات اماکن و تعطیلات دو ہفتگی شہ موقتی چیز انت۔ آخری راہ کہ مثلاً اے بیماری کنترل بیت ہمے واکسن انت۔ اے واکسن بجنے ہیچ مشکل نیست۔ ہاں، واجہ، ہاں۔ کوئی فائدہ ہے۔ بلے واجہ تو جت، تو حس کو الان واکسن جت ترا؟ وش ات۔ لہتے ترسی کہ شما مثلاً واکسن نہ جنے۔ ما کہ جت ما حس نہ کو۔ اے واجہ ہم جتا، آغا ایوب جان ہم جتا۔ وڑے تو جت تو حس کو الان؟ لہتے اژدر دی ترسی، بابا مترسی، بیا بجن برو، توکل بہ خدا ما جت۔ تو ہم بجن۔